بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما تحب وترضى الله اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخل الجنة والأبرار يا عزيز ويا غفار يا الله يا رحمن يا رب العالمين رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعاء ربنا اغفر لي والوالدي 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 وللمؤمنين كما صاحب يا الله پاک حضور نبی کریم لو فرند محمد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم علیہ پاک دے صدق نال زور تو لا کے ہن تک جڑی بھی محفل ذکر اذکار کیتا گیا یا اللہ پاک تیری بارگاہ بے قصور نے پیش کرنے محبوب مقصما محبوب مقصما کے ساڈے وزیر اعلی نجات عطا فرما حضور خواجہ خواجگان خواجہ غریب نواز موئن الدین حسن چندری اجمیری رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ نذرانہ قدرت پیش کیتا محبوب مقور فرما نوش پاک دی بارگاہ چ نذرانہ قدرت پیش کیتا محبوب مقور فرما غوث سکلائے شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ نذرانہ پیش کیتا محبوب مقور فرما داتا گنج بخش علی اجمیری رحمت رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ نذرانہ قدرت پیش کیتا محبوب مقور فرما یہ سب کچھ محبوب مقور فرما کے ساڈے وزیر اعلی نجات عطا فرما اس کار خیر جنہ بھی درمی سکھنی قدمی سب آیا انہوں کے کاروبار مال و جان عزت برکت عطا فرما برکت عطا فرما کے انہوں کے واسطے ذریعہ نجات عطا فرما انہوں کے کاروبار مال و جان عزت برکت عطا فرما غائب کے خزانے عطا فرما کسی کا محتاج نہ کر دینی مشکل آسان فرما ذہنی کر پریشان دور فرما روحانی جسمانی بیماریاں شفائی کلی عطا فرما شر شیطان تو محفوظ رکھ شر شیطان تو محفوظ رکھ شر شیطان تو محفوظ رکھ اندرونے ملک برونے جو کاروبار پریشانی پریشان دور فرما تنگ دستانے تنگ دستیاں دور فرما غائب دے خزانے عطا فرما لگی تم انشاء اللہ خیر عظیم بگردہ بے بلا افتادہ کشتی ضعیفان دل شکست راہ تو پشتی بحق خواجہ عثمان ہارونی مدد کنیا معین الدین چشتی صلی اللہ علی حبیب سیدنا محمد و آلہ وسلم اجمعین برحمت بک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تمام احباب نو بہت بہت دل دی اتھاہ گرائیاں نال مبارکباد پیش